محبت، سچائي ۽ ڀلائي جو رستو انسان کي ايثار جي طرف وٺي ويندو آهي. جي هو سچائيء جي رستي کي ڇڏي ڏئي ٿو، ڀلائي ڇڏي ٿو ته هو يقيناً تباهي جي طرف وڃي ٿو. هي ڪلام به ان ڪيفيت کي ظاهر ڪري ٿو جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. ڪندين جانب جفا جيڪر وفا ڀي پوء اهڙي ملندئي. ڪندين جانب جفا جيڪر وفا ڀي پوء اهڙي ملندئي. عمر ساري ويٺو روئندين سزا ڀي پوء اهڙي ملندئي. ڪندين جانب جفا جيڪر وفا ڀي پوء اهڙي ملندئي. عمر ساري ويٺو روئندين سزا ڀي پوء اهڙي ملندئي. سڪي رهندين سڄڻ لئه تون ڪندين پوء ڪين ڏسڻ لئه تون. سڪي رهندين سڄڻ لئه تون ڪندين پوء ڪين ڏسڻ لئه تون. خطا پويان خطا جي ٿي دعا ڀي پوء اهڙي ملندئي. عمر ساري ويٺو روئندين سزا ڀي پوء اهڙي ملندئي. ڪندين جانب جفا جيڪر وفا ڀي پوء اهڙي ملندئي. جنهي دل ۾ قدر ناهي تنهن کان هر ڪو جدا آهي. جنهي دل ۾ قدر ناهي تنهن کان هر ڪو جدا آهي. رکي جي مير من ۾ پو دوا ڀي پو اهڙي ملندئي. عمر ساري ويٺو روئندين سزا ڀي پو اهڙي ملندئي. ڪندين جانب جفا جي ڪر وفا ڀي پو اهڙي ملندئي. ڏکن ۾ ٿيو جدا جيڪو اهو رهندو سدا ڪهڙو. ڏکن ۾ ٿيو جدا جيڪو اهو رهندو سدا ڪهڙو. اندر ۾ جي عداوت ٿي شفا ڀي پو اهڙي ملندئي. عمر ساري ويٺو روئندين سزا ڀي پو اهڙي ملندئي. ڪندين جانب جفا جي ڪر وفا ڀي پو اهڙي ملندئي. پڇين ها ڪاش ساغر کان سٺي ڏي ها صلاح توکي. پڇين ها ڪاش ساغر کان سٺي ڏي ها صلاح توکي. ويٺين ويرين وڃي وچ ۾ صلاح ڀي پو اهڙي ملندئي. عمر ساري ويٺو روئندين سزا ڀي پو اهڙي ملندئي. ڪندين جانب جفا جيڪر وفا ڀي پو اهڙي ملندئي.